لشو، مرچی بلے گدانی تعریف سک بکن، ترا گوشگایا۔ یک گپے من ترا گوشگا ہوں۔ اگہ تو من گدانی تعریف بکن، اگہ گراک کے ما ہرچی تعریف کن، ترا گڑا ہچ گوشگ نہیں۔ بس صحیح۔ ما ہچ نہ گوشے، تعریف کلی تو بکن۔ واجہ شمارا گد گونے؟ ہاں، زبردست گد۔ چونے گدا بارے؟ اسپیشل انچیں گدا نا۔ بارے پچے کم۔ اچھا، واجہ من ترا انو انچیں گدے پیش دارگا ہوں نا۔ اے گدارا نہ کہ آسا پرواس، نہ کہ آپا پرواس۔ چی گوشے گلکا؟ صحیح گوشی، ہاں، صحیح۔ گلکا نہ، گلکا خرابیں گد چونا نیاری وار۔ اے چون بوت کن؟ بیت کن کہ آسا بون مکن؟ ہاں، بالکل۔ منا باور نہ کن۔ مطلب لیکن نہیں، اے آسا اشرا پرواس؟ اے چے، چے، چے۔ ہچ، ہچ پرواہ نہیں۔ اگر ترا باور نہ کن، ترا لیٹر یا کہ باکس گون ہو؟ لیٹر من گون۔ اگر بون نہ کتے، من تاکا یک جا زوریں۔ اب بالکل بیا تی دیما ما مانی داری بچے دمان انچو نہیں۔ لیٹر شی منا گون۔ شی لیٹر۔ یار، لشو شی ایر کا، شی ایر کا گود زبردست ہے، حقیقت بچا۔ منا یقین نہ کن۔ بونی دے باری چارانی۔ ارے یار، لشو تی ربا من یار راستے مذاق مکن۔ لشو، لشو یار، یہ مذاق مکن، قضا ہے رضا۔ نیست نہ یار۔ جب تک ما اصل تک پیش ما داری آرا چون باور کر کہ گلکانی اصلی گودن یا کہ نقلی۔ شر ہے، قسم خدا شر۔ بلے بون داری ما تاکا زیریں، تاکا زیریں۔ یار۔ نہیں تو دیم ہم پیش داری، اصلی ہم۔ چو مکا قضا ہے رضا نیچے قضا ہے۔ ارے یار، منی گدا بچار۔ ایسا کچھ یار۔ ارے کچھ غلطی کا۔ یار، چی کنگا تو یار لشو۔ لشو تو چو مکو تو یار۔ لشو۔ گدانی مادر بچے چو کتا کو تو خراب کتا منی تجے۔ ہاں، ٹالیہ بوتے نہ بوتے؟ یار، ہما کو بے وتی ٹالیہ بیت نہ بیت۔ منی ادا کہ تو وامے کتاب ایشی توکا ابھی بنگے تا مرچی۔ منی چکانی ترا حق بگراتا، قسم بہ خدا۔ منا چی حق بگراتا؟ تو نقلی گد کارے اصلی ریٹا باکنے وتی گد سوچا؟ تو من ساری بگوتے کہ نقلی گدا سوچا؟ یار، گد ہرچی بی بی آسے دی ما سوچی چونے مبی عقل مردم یہ قسم بہ خدا ہے۔ تو ور نگو کہ آسا پرواہ نہیں، دروگ۔ ارے ابا کو بے من نگوشتا۔ آئی تو نگوشتا۔ گراک گو کہ وش تعریف کرے، تعریف بجے آت گدا بونڈا تا گود من سجے۔ تو زانے چونے؟ تو تقریباً انچیں مردمے رد داتا، آئی ترا بددعا کہ پمشتی کاروبار سجا آپ بو۔ ایک بددعا نہ گتا، منا چہ شوم میں کو بیتا، من آسا گتا۔ من بددعا نہ گتا، من شوم میں آسا گتا، قسم۔ اچھا، یہ ترا بلائیں نقصان بو گندے گلکا نو۔ من ایتا میرا مگا پادا برو ادا چے۔ ما آنی گنگزار کے رکھا ہے تو شکایت کرنا، یہ مردم ہے تو داشتا۔ تئی پورا دکان سوت کہ نکے چار جوڑے زنگی گد بوتگا۔ یار، یہ غریب ہے، بلے لاب بھی تو سوت کا ترا غوث بیجا، کلندر بیجا ترا۔ نقلی گدا وقت سوچا۔